खुश आमदीद एक नए ब्लॉग में। और आज عفوك إني सामने के पास للنور हजारी सरकार जो مدت सरकार नहीं يداي आएंगे, उनके साथ हम نزعت أسرار قلبي وجئت ألقي أساي رباه عفوك إني للنور مدت يداي نزعت أسرار قلبي وجئت ألقي أسايا وأشتكي طي صدري دربا سحيق العطايا به بدأت ولكن لم أدر ما منتهايا لم أدر يأسي فيه ولا عرفت फॉर هدايا ولا عرفت ظلامي ولا عرفت ضحايا ولا لغيرك دوايا رب